السلام علیکم براوی معلومات ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادوئے خلبو ارا پوس کنا ویڈیو بس کنا انینا علم کا السلام علیکم نن تقریباً داخل موضوع تا ایتران کرنن خصوصی ورٹ براوی تاریخ نزیہ مچٹا مچٹ د پانچ کیرے وائس میسیج رائی کرے سٹ ایسے گھنٹنا بھی اسر را گھنٹنا اسر چنکوم بلن اسر حقیقت دادے کہ نن تو اما کے بعض سنگتا قرارک افسانہ تو افسانہ لکھار بعض سنگتاک شاعری کرے بعض سنگتاک ناول لکھار بعض سنگتا شوق ودا تنا نوکری ودا فنگی پی ایچ ڈی ہم کریر مگر حقیقتاً اگر نم ادبی دنیا نا کاریم توری رے تو ہم کافیو اگر نم پینی لیمی کاوشات توری رے تو وہ ہم کافیو اصل براوی جینین ارا مزاج ارا ننا ڈی ارا ننا مشکو ارا ننا قوم ارا ننا طول بشے ارا ننا براوی تا نظریے ارا مذہبی عقیدہ کو ارا مذہبی سوچے یہ اوریجنل نا گپے کیو اینو نا گپے کپرا تو اندون ننا مذہبی سوچاک ننیا پھلنگار ننا ادبی سوچاک ننیا پھلنگار ننا دوی نارا لہجاک اسرک او لہجات ٹی کیرے پولوشن مسک مانا زہر پھر کننگا اوتی پینگڑا آوردہ کننگا او ہم نقصانک مسرک تو گڑا سنگتاک تاریخ ہم نوشتہ کرے رکھ اسے بلوچس تاریخ نوشتہ کے کاک اونا مجبوری تنن چانا کہ اونا انت مجبوری کو مگر اسے براوی سراوتا تاریخ نوشتہ کے کاک اونا تینا مجبوری کو اندن تاریخ بندگاک سمجھ رکھے دا آرٹ سے براوی نا کیارے تاریخ کیارے انگریزا کم نوشتہ کرے رکھ امو تاریخاک اسرک ارا وقتا کیارے مونجو دلو خطنگتا ویسس ہمونو بھی تاریخ ارے اراڑے مونجو دلو تو خطنگا سس مگر کیارے انت مرگل خطنگتا ویسس اندنو تاریخ ارے کہ ارا داس کا نال خطنگتا ویسس تو حقیقت دادے کہ براوی نا تاریخ سمجھن کے داوروی تمیک کہ براوی ارا ڈیٹی رخانے ہمو ڈیٹی دا مخلوق ارا وقتا ارا وڈٹ مسنے افسوس دادے کہ نن تو ارا انگریزا کیارے اخس کے انگریز بھاز کیارے نن تو رہے اخس کے نن تو خورک تمے مگر انگریز کیارے ننا ہمو وقت نا بیر حالت اورا ارا وقت تو داڑی اسک نہ مستنو دے خبر نہ پدناو دے خبر اگر براوی سور تو کنے مستنام خبر ہے پدنام خبر ہے کہ مالو انت مس پدا انت مس دانت سین بسینہ کیارے روایتا کیارے برے رکھا رہا نن تو کیارے ارا قوما کوار مسرک ارافتے تینا ڈغار اسک ارا ننتو وار تمارک اوف کی اوغان کو اوف کنا سندنا جدگالا کو تو لہذا انتے کی اوفتے تینا ڈغار اسک او تینا ڈغارا بشمسر ننتو بسر تو سر ننا ڈغارا تو سرک تو اوفتا ہمو حقیقت کیارے کہ اوفتے تو اوردہ بسک مگر دا ڈیٹی ارا وقتا کہ پیشنا بندغ بسرک خاص بر داڑی بلوچ نا گپی کروٹک
کہتے کہ بلوچ نہ اگر تاریخ ہو رہی نا تو بلوچ ایسے ہندنوں قبیلہ یا ہندنوں ایسے مخلوق نہ کرے ایسے کردس سک ارا نہ کہ تینٹ ایسے جاگا ناسر نہ کہ تینٹ ایسے جاگا تولنگ نہ صلاحیت تخرا تینا دیا تولنگ پارا قوم دوستی ڈغار دوستی وطن دوستی وطن نہ مش وطن خل وطن بوچ کے سرے طرح جان طرح دیتر طرح تو دا قوم ارادن بلوچ پانا ای داڑے اعتراض یا دان مخالفت کپر سنگتا دائی تدون سب پروفس کی بلوچ نا مخالفت انہوں حقیقت بنفت فطرت بنفت انہوں کہ دافتے انتے کتنا اگر ننوتا پدی تاریخ ہو رہنا تو حلبٹی مسنو یا اراڑ مسنو دافتارا کاروبار سک وہ انداز سک قافلات پھلارا خصوصی ورٹ دا اسلام پد یا اسلام محالہ اگر نن ہو رہنا تو دا حاجی تے پھلنگ والا رواج بھاس مت کنے تو ضروری فل بیرد دا ننا بلوچا کرارے دا پھلار پینم پھلو کو بھاس کو ہمارے بدو خاص ورٹ تو دافتارا کہ ارے مشہور ارے کہ دا پھلارک لہذا کہ ارے ہمو علاقہ نا بندہ ہمو مخلوق نا بندہ تو دارا کرد نن تو بلوچا تا بس انہیں عرافتی نن داڑے مشہور کرنو رند لاشار حقیقت دا دے کہ داوک ارا وقتا ہلاکو تس ہلاکو نا ارا دورے او دوان دمی کو صدی ہے پانگک شیز دمی کو صدی 2023 کرے نا تو او افتا کہرے شروعات مرے کک مگر او 16 صدی ٹی کرے اوف کہرے افتا کہرے بالکل ختم مرے کک او تارا گھرانہ سک را اوتا خواوت سک او ختم سک تو دافتا ارا وقتا کہ گدرنگک دا کا قافلہ تو اوف کو ہنا ارا وقتان بلوچا ترات پھر نن بلوچ خان وہ تمال پہ نن تس کے سک تو دا سپن مصر کی دا قافلہ سے تو دا قافلہ پھلار قافلہ سمجھا دا فوج سے سک جنگ مسک ارتوا کنا نقصان مس مگر پدا اتنے سنبھالار داورار کی دا جنگ کے رتو دا نرائنات مشک کسک داتا خنو کسرو صوبنا ارا وقتا کی ہلاکو نف حرف دا مخلوق بار برف بابا داڑے سے ٹولی سرا پھلکک کسری تے قافلاتے بارا دا کلو رائی کرے کنن ہر سنگن بسن تو نیوانے صاحب کتابلون فیلال نندا سمونی کارن نمیش پانی کنی کپڑا تو ظاہر تو سیرات خبر تما دا داخسو بلو ظالموں اور طاقتوروں کے فوج سے افتے تو پن ہچو کسر سلو کو تینا جاگا سلے رکھ اور اوف کہہ رہے او کام پھر بس ایران ٹی تو رسا ایران ٹی دارا تا بسو تو ظاہر سن ایران والا دا جو بادشاہ تو کپسا ایران والا داتی ڈغار تو تفسا تو داتا حیثیت ولدہ ہمیں بزغر نہ ولدہ ہمیں مزدور نہ مسک تو دا کیا رے 1200 نہ کیا رے ننسم اوائلیہ دو کا سرک دارے 1300 گدریں گا ولدہ ننورنا کہ 1400 نہ نیام تقریباً وہ 50 نہ تارا دورے تو ہمو دورٹی کرے دافتا او ہمو جاگنارا گورنر سک ایران نا ظاہر سے داتا طبیعت ٹی صبح ضرور سک اس جاگہ تولن کا نکتا ہو سک لہذا کرے اوفتے او کا حکومت کی پیشتنبو ایتا ڈوارس ایتا ڈیس ایتا طاقت سک تو دس دا او خلق او کا پیشتمار او وقتا خراسان کی سک خراسان اراداس ایران صوبہ سے او براوی تو سک تو او صوبہ ٹینار
تو صوبہ والا کو دیتے ہیں تو دا خطا انتختا اس کا سرطو دا تعداد ریٹی زیادہ سرک اور آج آگا دریرت آمی اکیلیت ٹی مسرک لہذا اوقا دافتے کرے ہم فنگا دانگا ترنگا براوی تارا مین را علاقہ سک مکران تو اوٹی داتے باوٹ کنگا داتے جاگا تنگا او ہموڑی ارا محال وان موجود نانا مخلوق سک ارا میں کسر ارا ننکی مچی خلق را مخلوق سر تو بنیادی وقت اول زائد سے رغنا مسئلہ داخسو بلو قبیلہ سے پیشنا برو کو اراختنگ آسانف دا شعوریہ بنا دائی تی سمجھ کک اور برائی سے بلو قوت سے بلو طاقت سک براوی نا شہنشاہ نغاڑ والا تینا عروج ٹیس تینا مستی ٹیس سک براوی افغانستان کنڈان سندھنا کنڈا ہر کنڈا تینا طاقت ٹیس سرک تینا سردات مضبوط کرے سے طلوع کا سرک دائی دو وجہ اس کی داتے باؤٹ کرے رکھ تو داتا باؤٹی والا ننا دور خنینا او من وقت پا دو علاقہ ٹی زائیتا سے پین سبزی اللہ پین کنوں کو گڑا اللہ سوائے ہلار ارا سالٹی سوار فصلس مرکک تو ضرور اوفتے کرے تکلیف بسک او اوف کرے مکانی بناتے تو چھیڑ چھاڑ کرے آخر خان صاحب اوفتے کرے محسوس کرے افتا مسئلہ محسوس کرے انسانی ہمدردی نہ تحت افتی اس کچی ٹی تلفی کچی انتہائی آباد علاقہ اراٹی کیرے بولان نا دیر کنار تمارا داغا ناڑی بینگ نیامان تا کیرے واہا کا داڑے دادے بزغر کنگا تلفنگا دان داڑے توسر مگر داتارا مزاج ٹی کیرے ہمیں کیرے ہش پشی سک اس جاگا تولنگ کنی کتاو سدا جنگ جدل مر دا سرک تو دا دافتا مزاج ٹی کرے رہنگا رکھ پدانا نورینا کہ دافک منصوبہ جوڑ کے باوجود دانا کہ براوی تینگے سے زبردست و سسٹمز جوڑ کرے سا براوی تین تو طولو کا ہر قوم نزیہ سے سربراست خاص سا اندورند نزیہ پندراڑی سربراہ سک او مری بکٹی تزیہ ریساڑی سربراہ بلکہ ریساڑی کہرے اوغانتا بم سیہ سربراہ سک اللہ نے نیکیتی اندن کہرے دیکھی لنگان کہ ننا راکی خاران مخلوق اوفتازیہ کہرے محمد حسنی ارا زیرکاڑی زیرکاڑی دا کیرے اوفتازیہ کیرے سربراہ سک اندون بزنجو کیرے او سربراہ سک او بنیادی ور او مراڑی نا کیرے پھدے اوف سربراہ سر مکران نزیہ او ارانن تو جدگالا کسرک خاص وٹنا لاسی کسر تو داتزیہ مینگل سربراہ سک اندون چانڈیا نزیہ کیرے ساسولی سربراہ سک او زہری کیرے تو مکسی نزیہ سربراہ سک تو اندون دا سربراہی بشخو کسرک اور لہری کرے ڈوم کی راؤں سے پین قبیلہ سر افتازیہ کرے سربراہ سر تو برائینا سے زبردست تینا سسٹم است خو کسک اندہ سسٹم نہ ورٹ کرے او انت کرے رہا مگر ننوری نکی دا رنداک ارا وقتا پوسکنا سردار بریگ مونا سردار فوت مرک پندراڑی تا دا مار سسک دا ماری ریفر او اسے آسے وڑا سیٹ کرے اوف کلاتا عمل کنگ تیاری کرے اور پدان سردار صاحب خبر تمنگ سردار توخہ کی چنا ورنہ عصر تو اوفتے اوار کرے اور جنگ کرے تقریباً 50 ورنہ جنگ کرے رکھ مگر انتے کہ دشمن نہ بلو پلاننگ سے 1000 بندہ تو اوار اثروں کا پت پینم بسر مکسی کا وار تمار او جغدالا تان کرے حلب چوٹا گڑاس اول اوار تما گڑاس پدن اوار تما بارال نگاڑ نہ حکومتا نگاڑ کے رہا سوراب گدر نہ ریاٹے تو داتس دی عملہ کرے خان نہ شہید مسک تو اوکا پد ارا مڈی سک براوی تا انا مڈی داتن طرفنا مڈی ٹی خیسونس پیونسک
مدیٹی قاعدہ کسر دستاویزہ کسرک مدیٹی شجرا کسرک براوی تا حکومتا تا بارٹ براوی نا مونجو دڑو تو تعلق نہ بارٹ مونجو انت تو مہرگڑ تو تعلق نہ بارٹ بداتی تو جنگنا بارٹ اوڑان اوار برائی نا تینا اخس کے انت سرک ارا خان تو مننگ باید سر کاغذہ کنتے مست کمپیوٹر سسٹم لو اصل کاغذ مسک اور فوٹو کاپی نہ بھی کانسیپٹ لو تو او بلا تو تخنگارا یا سردار نہ اسر تو سردار تو تخنگارا تھا تو خان تو مچاتیب بادشاہی نہ اسرک تو نا مڈی تن تو فرق اور پدا نندانا بشخنگ نزیا کہ رند لاشاہی تن تو جنگ لگار 30 سال دا تا جنگلا اوستا شاعرہ بانم کے رکھے اوشا سنا زیا جنگ مسونی مظلوم سنا زیا مسلم برا دا کل اندروں افسانہ لیو دروغو ننا بعد سنگتا خود چاکر افسانہ سرپند مرے رہا اور چاکر سے کریکٹر سے نن قبیلے ننگا پھیکے نن بلوچ ننگا پھیکے نا برحال دائی تک دنوں پھر کے ڈکنگ مرے پدان کہہ رہے جلب کہہ رہے چھوٹا او بلائی تے کمزور سرپند مرے کنتے کہ افتن خانی نا تو انت عملہ کے ننا کہہ رہے جالاوان نزیہ انشاءاللہ مگر جالاوان مخلوق بھلو بہادر سیٹ قبیلہ کوار مرے رجوان مچھڑی اترتا تو اکھپت بلون نا 30 سال جنگا پر رند لکائک انت اوفتٹ ایسے جاگہ رہنگ نا عادت اونو ملو تو ہم پہ کے لکائک اور لاشاری اسک نمبر رے کہ مکران ٹین میں رندنا باقیات ملو لاشاری نہ ملی پرو کرارا ذاتی تحقیق دادے کہ لاشارک بنیادی ورڈ ہمو انتا کسرک جگدالا کسر سرائی خاص ورڈ جتا کراسر ارا دافتے تو ہڈی پرغار لہذا وہ سرائکیت کرے رہا سرائکی فیکٹر افتیٹی ارے اتنا وندا اثر مخلوقیت کرو کا رنداک تو بلوچیت کرے رہا انتے کہ مکرانہ بسر تو مکرانہ بلوچیت کرے رہا تو داف کی ارے قطعی بلوچیت کنن کتا وسطا سرائکیت کرے رہا لہذا اسے قبیلہ داخا منا کہ ارے زو انتے کہ تقریب افتا بنن 50 سالان پر دا واقعہ مستو ایک اما سرائکیت کرا 50 سال چی دوبیک جوڑ مفصب بارا سی داوگا پسے تاوتی تو اڈی پرغا سرک اوارا سرک اسے انتا منصوبہ اللہ رہا مگر نکی علم مسر مکی پارا تاریخ ٹی نپین دا کل خیالی پلاو تو واللہم انتے کہ شکست کنگا پد کرے لاشاری کرے او گجراتا کارا سندھٹی گڑاس رہے رہا رنداک پدان مکسی تو جنگ کرم تو کا پد او ہم کہ پنجاب پہ لے رکھارا تو دا کسک جتا جتاو تو دا ارے رندنا کہانی انشاءاللہ دا انتے داڑے ختم کیا تاکہ دا طویل مف اڑائین میں برائی نو والا کسے بنفع اللہ کلنو سلامت کا اللہ حافظ کنا انینا علم کا السلام علیکم نن تقریباً دا کل موضوع تا ایتران کرنن خصوصی ورٹ براوی تاریخ نزیہ مچٹا مچٹ دا 5 کہرے وائس میسیج رائی کرے سٹ اسے اسے گھنٹنا بھی اسر ارا گھنٹنا اسر چونکوم بلن اسر حقیقت دادے کہ نن تو اما کے بعض سنگتا قرارک افسانہ تو افسانہ لکھار بعض سنگتاک شاعری کرے بعض سنگتاک ناول لکھار بعض سنگتا شوق ودا تنا نوکری ودا فنگی PhD ہم کرے مگر حقیقتاً اگر نم ادبی دنیا نا کاریم توری رے تو ہم کافیو اور اگر نم پین علمی کاوشات توری رے تو وہ ہم کافیو اصل براوی جینین ارا مزاج ارا ننا ڈی ارا ننا مشکو ارا ننا قوم ارا ننا طول بشے ارا ننا براوی تا نظریے
ارا مذہبی عقیدہ کو ارا مذہبی سوچے یہ اوریجنل نہ گپے کیو اینو نہ گپے کپرا تو اندن ننا مذہبی سوچاک ننیا پھلنگار ننا ادبی سوچاک ننیا پھلنگار ننا دبی نارا لہجاک اسرک او لہجاتی ٹی کیرے پولوشن مسک من زیر پھر کننگا اوتی پینگڑا آورد کننگا او ہم نقصانک مسرک تو گڑا سنگتاک تاریخ ہم نوشتہ کرے رکھ اسے بلوچس تاریخ نوشتہ کے کاک اونا مجبوری تنن چانا کہ اونا انت مجبوری کو مگر اسے براوی سرا ہوتا تاریخ نوشتہ کے کاک اونا تینا مجبوری کو اندن تاریخ بندگاک سمجھ رکھے دا آرٹ سے براوی نا کیارے تاریخ کیارے انگریزا کم نوشتہ کرے رکھ امو تاریخاک اسرک ارا وقتا کیارے مونجو دلو خطنگ تویسس ہمونو بھی تاریخ ارے اراڑے مونجو دلو تو خطنگا سس مگر کیارے انت مہرگڑ خطنگ تویسس اندنو تاریخ ارے کہ ارا داس کا نال خطنگ تویسس تو حقیقت دادے کہ براوی نا تاریخ سمجھنگ کے داوروئی تمیک کہ براوی ارا ڈیٹی رہانے ہمو ڈیٹی دا مخلوق ارا وقتا ارا وڈٹ مسنے افسوس دادے کہ نن تو ارا انگریزا کیارے اخس کے انگریز بھاز کیارے نن تو رہے اخس کے نن تو خورک تمے مگر انگریز کیارے ننا ہمو وقت نا بیر حالت اورا ارا وقت تو داڑی اسک نہ مستنو دے خبر نہ پدناو دے خبر اگر براوی سور تو کنے مستنام خبر ہے پدنام خبر ہے کہ مالو انت مس پدا ان مس دانت سین بسینہ کیارے روایتا کیارے برے رکھا رہا نن تو کیرے ارا قوما کوار مسرک ارافتے تینا ڈغار اسک ارا ننتو وار تمارک اوف کی اوغان کو اوف کنا سندنا جدگالا کو تو لہٰذا انتے کی اوفتے تینا ڈغار اسک تینا ڈغارا بشمسر ننتو بسر تو سر ننا ڈغار تو سرک تو اوفتا ہمو حقیقت کیارے کہ اوفتے تو آورد بسک مگر دا ڈیٹی ارا وقتا کہ پیشنا بندغ بسرک خاص بڑ داڑی بلوچنا گپی کروٹک کہ انتے کہ بلوچنا اگر تاریخ ہو رہے نا تو بلوچ اسے ہندنو قبیلہ یا ہندنو اسے مخلوق نا کرے اسے کردس اسک ارا نہ کہ تینٹ اسے جاگا ناسر نہ کہ تینٹ اسے جاگا تولنگ نا صلاحیت تخرا تینا ڈیا تولنگ پارا قوم دوستی ڈغار دوستی وطن دوستی وطن نا مش وطن نا خل وطن نا بوچا کے سرے ترہ جان ترہ دیتر ترہ تو دا قوم ارادنن بلوچ پانا ای داڑے اعتراض یا دانا مخالفت کپرا سنگتا دائی تی دون سپرون فس کی بلوچ نا مخالفت انو حقیقت بنفیتا فطرت بنفیتا کہ دافتے انتے کہ تینا اگر نن ہوتا پدی تاریخ ہورینا تو حلبٹی مسنو یا اراڑے مسنو دافتارا کاروبار اسک او اندہ اسک قافلاتی پھلارا خصوصی ورٹ دا اسلامان پد یا اسلامان محالا اگر نن ہورینا تو دا حاجی تے پھلنگ والا رواج بھاز مت کنے تو ضروری فل بیرد دا ننا بلوچا کرارے دا پھلار پینم پھلو کو بھاز کو ہمارے بدو خاص ورٹ تو دافتارا کہ ارے مشہور ارے کہ دا پھلارک
لہذا کہہ رہے ہمو علاقہ نہ بندہ ہمو مخلوق نہ بندہ تو دارا کڑ نن تو بلوچا تھا بس انہیں رافتے نن داڑے مشہور کرنو رند لاشار حقیقت دا دے کہ داوک ارا وقتا ہلاکو تس ہلاکو نہ ارا دورے او دوان دمی کو صدی ہے پانگک شین زمی کو صدی 1223 کرے نا تو او اوفتا کہرے شروعات مرے کک مگر او 16 صدی ٹی کرے اوف کہرے اوفتا کہرے بالکل ختم مرے کک او تارا گھرانہ سک را او تا خواوت سک او ختم سک تو دافتا ارا وقتا کہ گدرنگک دا کا قافلہ تو اوف کو ہنا ارا وقتان بلوچا ترا تو پھر نن بلوچ خان وہ تو مال پہ نن تس کے سک تو دا سپن مصر کی دا قافلہ سے تو دا قافلے پھلار قافلہ سمجھا دا فوج سے سک جنگ مسک ارتما کنا نقصان مس مگر پدا اتنے سنبھالار داورار کی دا جنگ کے رتو دا نرائنات مشک کسک دا تا خنو کسر صوبنا ارا وقتا کی ہلاکون حرف دا مخلون بار بنفید بابا داڑے سے ٹولی سرا پھلکک کسری تے قافلاتے بارا دا کلو رائی کرے کنن ہر سنگن بسن تو نیوانے صاحب کتاب ہلون فیلا نندا سے مونی کارن نمیش پانی کن کپڑا تو ظاہر تا سیرا تا خبر تما دا داخسو بلو ظالموں اور طاقتوروں کے فوج سے اوفتے تو پن ہچو کسر سلو کو تینا جاگا سلے رکھ اور اوف کہہ رہے او کام پھر بس ایران ٹی تو رسا ایران ٹی دارا تا بسو تو ظاہر سن ایران والا دا جو بادشاہ تو کپسا ایران والا داتی ڈغار تو تفسا تو داتا حیثیت ولدہ ہمیں بزغر نہ ولدہ ہمیں مزدور نہ مسک تو دا کیا رے 1200 نہ کیا رے انوسم اوائلیا دو کا سرک دارے 1300 گدریں گا ولدہ لنورنا کہ 1400 نہ نیام تقریباً وہ 50 نہ تارا دورے تو ہمو دورٹی کرے دافتا او ہمو جاگنارا گورنر سک ایران نا ظاہر تسے داتا طبیعت ٹی صبح ضرور سک اس جاگہ تولن کا نکتا ہو سک لہذا کیا رے اوفتے او کا حکومت کی پیشتنبو ایتا ڈغارس ایتا ڈیس ایتا طاقت سک تو دس دا او خلق او کا پیشتمار او وقتا خراسان کی سک خوراسان ارادہ ایران صوبہ سے او براوی تو سک تو او صوبہ ٹینار تو صوبہ والا کو دیتے ہیں تو دا خطان تختہ اس کا سرطو دا تعداد ٹی زیادہ سرک اور آ جاگا دررت آمی اکیلیت ٹی مسرہ لہذا او کا دافتے کرے ہم فنگا دانگا ترنگا براوی تارا مین را علاقہ سک مکران تو اوٹی داتے باوٹ کنگا داتے جاگا تنگا او ہموڑی ارا محال وان موجود ننا مخلوق سک ارا میں کسر ارا ننکی مچھی خلق را مخلوق سر تو بنیادی ورٹ اول زائو تسی رغنا مسئلہ داخسو بلو قبیلہ سے پیشنا برو کو ارختن آسانف دا شعوریہ بندہ دائی تی سمجھ کک اور براوی سے بلو قوت سے بلو طاقت سک براوی نا شہنشاہ نگاڑ والا تینا عروج ٹیس تینا مستی ٹیس سک براوی افغانستان کنڈان سندھنا کنڈا ہر کنڈا تینا طاقت ٹیس سرک تینا سردات مضبوط کرے سے طلوع کا سرک دائی دو وجہ اس کی داتے باؤٹ کرے رکھ تو داتا باؤٹی والا ننرا دور خنینا او من وقتاں پا دو علاقہ ٹی زائیتا سے پین سبزی اللہ پین کنوں کو گڑا اللہ سوائے ہلار ارا سالٹی اسوار فصلس مرکک تو ضرور اوفتے کرے تکلیف بسک او اوف کرے مکانی بناتے تو چھیڑ چھاڑ کرے آخر خان صاحب اوفتے کرے
محسوس کرے افتا مسئلہ محسوس کرے انسانی ہمدردی نہ تحت افتی اس کچی ٹی تلفی کچی انتہائی آباد علاقس اراٹی کیرے بولان نہ دیر کنارہ تمارا داغا ناڑی بینگ نیامان تاچ کیرے واہا کا داڑے دادی بزغر کننگا تلفنگا دان داڑے توسر مگر داتارا مزاج ٹی کیرے ہمیں کیرے ہش پشی اسک اس جاگہ تولن کنن کتو سدا جنگ جدل مڑ دا اسرک تو دا دافتا مزاج ٹی کرے رہنگا رکھ پدانا نورینہ کہ دافک منصوبہ جوڑ کر باوجود دانا کہ براوی تنگ سے زبردست و سسٹمز جوڑ کرے سسا براوی تین تو طولوں کا ہر قوم نزی سے سربراہ خاص اندورند نزیہ پندراڑی سربراہ سک او مری بکٹی تزیہ رئی ساڑی سربراہ بلکہ رئی ساڑی کیرے اوغانتا بم سیا سربراہ سک اللہ نے نیکیتی اندن کیرے دے کھیلنگان کہ ننا راکی خاران نا مخلوق اوفتازیہ کیرے محمد حسنی یرا زیرکاڑی دا کیرے اوفتازیہ کیرے سربراہ سک اندون بزنجو کیرے او سربراہ سک او بنیادی ور او مراڑی نا کیرے پدے اوف سربراہ سر مکران نزیہ او ارانن تو جدگالا کسرک خاص وٹنا لاسی کسر تو داتزیہ مینگل سربراہ سک اندون چانڈیا نزیہ کیرے ساسولی سربراہ سک او زہری کیرے مکسی نزیہ سربراہ سک تو اندون دا سربراہی بشخو کسرک اور لہڑی کرے ڈوم کی راہوں سے پین قبیلہ سر افتازیہ کرے سربراہ سر تو برائینا سے زبردست تینا سسٹم است خو کسک اندا سسٹم نہ وڑٹ کرے او انت کرے رہا مگر ننوری نہ کہ دا رنداک ارا وقتا پوسکنا سردار بریگ مونا سردار فوت مرک پندراڑی تا دا مار سسک دا ماری ریفر او اسے وڑا سیٹ کرے اوف کلاتا عمل کنگ نہ تیاری کرا اور پدان سردار صاحب خبر تمنگ سردار توخہ کی چنا ورنہ عصر تو اوفتے اوار کرے او جنگ کرے تقریباً 50 ورناک جنگ کرے رکھ مگر انتے کہ دشمن نہ بلو پلاننگ سس 1000 بندہ تو اوار اسرو کا پت پینم بسر مکسی کا وار تمار او جغدالا تان کیرے حلب چوٹا گڑاس اول اوار تما گڑاس پدن اوار تما بہرحال نگاڑ نہ حکومتا نگاڑ کیرے ارا سوراب گدر نہ ریاٹے تو دا تصدی عملہ کرے خان نانا شہید مسک تو اوکا پد ارا مڈی سک براوی تا انا مڈی داتین طرفنا مڈی ٹی خیسونس پیونسک مڈی ٹی کاغدا کسر دستاویزا کسرک مڈی ٹی شجرا کسرک براوی تا حکومتا تا باراٹ براوی نا مونجو دڑو تو تعلق نا باراٹ مونجو انت تو مہرگڑھ تو تعلق نا باراٹ بدھاتی تو جنگنا باراٹ اوڑا نوار برائی نا تینا اخس کے انت سرک ارا خان تو مننگ باید سر کاغذا کنتے مست کمپیوٹر سسٹم لو اصل کاغذ اس مسک اور فوٹو کاپی نا بھی کانسیپٹ لو تو او بلا تو تخنگا رہا یا سردار نا اثر تو سردار تو تخنگا رہتا تو خان تو مچاتیب بادشاہی نا اثرک تو نا مڈیتن تو عرفے رکھ او پدا نندانا بشخنگ نزیہ کہ رند لاشائی تن تو جنگ لگا رہا 30 سال دا تا جنگلا اوستا شاعرہ بیان کے رکھے اوشا سے نزیہ جنگ مسونی مظلوم سے نزیہ مسلم برای دا کل اندرو افسانوی و دروغو ننا بعد سنگتا خود چاکر افسانہ سرپند مرے رہا اور چاکر سے کریکٹر سے نن قبیلہ ننگا پھیکے نن بلوچ ننگا پھیکے نا برحال دائی تاک دنوں پھر کے ڈکنگ مرے پدان کیرے جلب کیرے چھوٹا او برائی تے کمزور سرپند مرے کنتے کہ اوفتان خانی نا تو انت عملہ کے ننا کیرے جالاوان نزیہ انشاءاللہ مگر جالاوان نا مخلوق بھلو بہادر شیٹ
قبیلہ کوار مرے رجوان مچھڑی اترت تو اخبت بلون نہ 30 سال جنگا پر رند لکائک انت اوفت ایسے جاگا رنگ نہ عادت انہوں ملو تو ہم پہ کے لکائک اور لاشاری اسک نمبر رے کہ مکران ٹین میں رندنا باقیات ملو لاشاری نہ ملی پرو قرارا ذاتی تحقیق دادے کہ لاشارک بنیادی ورڈ ہمو انتا کسرک جگدالا کسر سرائی خاص ورڈ جتا کرا سر ارا دافتے تو ہڈی پرغار اور لہٰذا وہ سرائی کی عید کرے رہا سرائی کی فیکٹر افتی ارے اتنا وندا اثر مخلوق عید کرو کا رنداک تو بلوچی عید کرے رہا انتے کہ مکرانہ بسر تو مکرانہ بلوچی عید کرے رہا تو داف کی ارے قطعی بلوچ عید کرنے کتا وسطا سرائی کی عید کرے رہا لہذا اسے قبیلہ داخا منا کہ ارے زو انتے کہ تقریب افتا بننگ 50 سالاں پر دا واقعہ مستو یہ کم سرائی کی عید کرا 50 سال چی دوبیک جوڑ مفصل بارا سی داو گا پسے داوتے تو اڈی پرغا سرک ہوارا سرک اسی انتا منصوبہ اللہ رہا مگر نکی علم مسر مکی پارا تاریخ ٹی نپین دا کل خیالی پلاو تو واللہم انتے کہ شکست کنگا پد کرے لاشاری کرے او گزراتا کارا سندھٹی گڑاس رہے رہا اور رنداک پدان مکسی تو جنگ کرم تو کا پد او ہم کہ پنجاب پہ لے رکھا رہا تو دا کسک جتا جتاو تو دا ارے رندنا کارنگے انشاءاللہ دا انتے داڑے ختم کیا تاکہ دا طویل مف مڑائی نو برائی نو والا کسے بنفع اللہ کل نو سلامت کا اللہ حافظ.